السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہے؟ امید کریں سارے دوست ٹھیک ہی ہوسن۔ اڄ سئیں ساݙی ویڈیو بݨاوݨ دا مقصد ہے، اڄ اساں ویندے پئے ہیں افتیاری تے۔ افتیاری دا چھوٹا جیہاں پروگرام ہے، ساکوں دعوت ݙتے نے۔ مسجد وچ پروگرام ہے سئیں، اتھاں کنے ساݙا جیڑھا مسجد امام ہے، انہیں دعوت ݙتی ہے۔ اوندے کول نعت ہی سݨسوں تے اتھاں کنے چل تے نا پروگرام ہی ہے سارا۔ علی بھائی وی نال ہن، اساں ݙو ڄݨے ویندے پئے ہیں، افتیاری کریسوں اتھائیں۔ تے اڄ اساں نعت ہی سݨیسوں ماشاءاللہ ساݙے مسجد امام کولوں، اوندی وی ٻہوں پیاری آواز ہے۔ چلو سئیں علی بھائی۔ ٹھیک ہے، چلو۔ اے سئیں موٹر سائیکل تے اساں بند پئے ہیں تے ویندے پئے ہیں۔ جی سئیں، کیا حال ہے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ اساں ویندے پئے ہیں افطاری تے، تے قاری صاحب کول انشاءاللہ نعت وی سݨسوں تے تہاݙے دوستاں نال شیئر وی کریسوں، تساں سارے دوست سݨائے تے لطیف بھائی وی۔ نبی آسرا کل جہان دا، نبی دے آل دے امام ہے۔ اساں آکھے دوستو کوں اساں آپ ہی ہک منٹ نعت سݨاؤں چا۔ ساکوں جیویں آندی ہے، اونویں سݨا ݙتی ہے۔ آرام نال چلو سئیں، آرام نال، اتنی جلدی کائنی۔ حالی بڑا ٹائم پئے، پڄ ویسوں۔ حالی تاں اتھاں پروگرام ہے چھوٹا جیہاں۔ اتھاں بعد ہے یار، روزے تاں بڑا ٹائم ہے۔ اے سئیں علی شیر بھائی کوں ذرا جلدی۔ موٹر سائیکل ویندا ہی تیز چلیندا، ایں واسطے میں انہاں کوں آکھیا آرام نال چلو۔ روزہ لڳیا ہویا۔ سارے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، دوستاں شیئر کریسو۔ اللهم صل على سيدنا ومولانا۔ امام اہل سنت کیا فرمائے؟ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا۔ ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین میں انبیاء تاجدار، تاجدار۔